اے آسیں گماں سوتکگ انت دل ءُ جان منی، اے پیم ءَ کپیت مرگ منا گران منی۔ شرمندیں گوشداروکاں، دیوان شنگ ءُ تالان انت۔ برمش دیوان ءِ توکا ما وتی کلیں بیل ءُ یل ءُ براہندگاں وش اتک گوشیں۔ اور مئے گوما اے دمان ءَ ٹیلیفون لائن ءَ بلوچی پروموٹ سوسائٹی ءِ سرکماش واجہ گلزار گچکی آن لائن انت۔ آئی ءَ را ما جست کنگ لوٹیں کہ ازم ءِ پڑا شما کار کنگا ئے، بلوچی میوزک پروموٹر سوسائٹی آئی ءِ جہد ستا کرزنت ءُ ہر پڑا کہ ازمکارے بہ بی، آئی ءِ گوما مدد کمک، آئی ءَ را ٹریبیوٹ پیش کنگ، اے شمئے کار انت۔ اور انوں ما گندگا ہاں کہ عبداللہ ثنا، عبداللہ ثنا مئے ہندے، شینزدر ءِ نندوک انت، آ نادراہ انت، آ جگر ءِ نادراہی ءِ آماچ انت۔ گڑا آئی ءِ بارہ ءَ شما چی سوچتگ؟ قدیر صاحب، منتواراں، شما مارا آن لائن زرت، واجہ عبداللہ ثنا ءِ بابت ءَ من یک گپے گیشینگ لوٹاں کہ عبداللہ ثنا مئے بلوچ جوانیں ازمکارے، شریں انسانے، باز شریں گشندہ یے۔ آئی ءَ را منی ہیال ءَ 6 ماہ پیش ہم ہمے وڑیں جنجالے بوتگ ءَ کمکے۔ آئی ءِ طبیعت نہ وش ءَ، گڑا ما اوست ویلفیئر آرگنائزیشن کہ مئے یک ادارہ یے بلوچانی نادراہانی، نادسترسیں غریبیں بزگیں نادراہانی علاج ءَ پہ جد ءُ جہد کن۔ ما دوئیں ادارہ یک جاگہ بوتگ اتاں۔ ما عبداللہ ثنا ءِ واستہ جہد کت ءُ پر آئی ءَ زر جمع کت ءُ آئی ءِ علاج کنائینت کراچی ءَ۔ ما وت ہمے ٹیم ءَ موجود اتاں، واجہ اسحاق خاموش صاحب ءَ باز جد ءُ جہد تچ ءُ تاک کت۔ ءُ اوست ءِ درائیں مردماں۔ تو اے آئی ءِ گوستگیں ما علاج ءِ گپاں کہ آئی ءَ را گوستگیں چکر ءَ ہم کمک ءُ مدد بوتگ۔ بلے اے بلوچ راج ءِ نیمگ ءَ بوتگ، بلوچ پسگانی نیمگ ءَ بوتگ۔ ادارہ، ظاہر ایں ادارہ بلوچانی ادارہ۔ ما و نمائندہ ایں، ما ہرچی کہ ادارہ و آئی مردم ایں، ما نمائندہ ایں۔ دومی گپ ایش کہ انوں واجہ عبداللہ ثنا ءِ طبیعت پدا ہراب ایں۔ منی آئی جند ءِ گوما گپ ہم بوتگ، آئی طبیعت ءِ حال احوال ہم گپتگ، آئی معلومات گپتگاں۔ و ما آئی ءِ واستہ انوں جہدے کنگا ہاں، بلوچستان حکومت ءَ مئے گپ ہم بوتگ، کلچر ڈپارٹمنٹ ءَ۔ جی، ٹھیک ہے۔ کلچر ڈپارٹمنٹ ءَ ما حال احوال کتا، آہاں مارا گوشتگ کہ شما وتی لیٹر ءَ دیم دیے، ما عبداللہ ثنا ءِ واستہ مالی کمک گورنمنٹ آف بلوچستان ءِ نیمگا چہ کنیں۔ جی، باز جوانیں گپے۔ ایشی ءَ چہ ابید ہم مئے ادارہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی، آئی ءَ صرف ما سرکار ءِ اوست ءَ یلہ نہ دئیں۔ ما وتی تچ ءُ تاگاں کنیں، وتی وسا کنیں۔ ءُ ہمے وڑا اوست ویلفیئر آرگنائزیشن ءِ ہم ورنا شتگاں، آئی ءِ چارگ ءَ، آئی ءِ حال پرسی ءَ، آ ہم سدکی داتگ کہ ما تئی گوما گون ایں گوں۔ ءُ اے کسے سکیں ساہت ءَ ما ترا یلہ نہ کنیں، ترا پریشان بوگ ءَ نیلیں۔ عبداللہ جندے گوما منی کہ حال احوال بوتگ، ما آئی ءِ جندے حال احوالانی کہ گپاں اوں، آ گوشگا کہ منی پپاں آپ زرتا۔ منا ببخشے، جگراں۔ منا ڈاکٹر ءَ 15 تاریخ ءَ گوشتگ کہ تو بیا وتی چیک اپ ءَ۔ نوں 15 تاریخ ءَ ہمے آؤکیں ماہیگ ءَ من پدا کاہاں۔ کراچی ءَ ڈاکٹر ءَ وترا پیش داراں، ٹیسٹاں کناں۔ من چاراں کہ ڈاکٹر ءِ ٹیسٹ چی گوشاں۔ یک چیزے و دوا و درمان ایں۔ دوا و درمان ءَ چہ رند نوں پدا دومی ہم پروسیس ہستاں، واجہ ہدا مکن کہ آئی ءَ را چو بلائیں مسئلہ بہ بی۔ اللہ نگہبان۔ کہ دوا و درمان آئی معاملہ حل بہ بی۔ تو ما مختصراً ترا ہمے گوشاں کہ ما آئی گوما رابطہ ءِ توکا ہاں، گورنمنٹ بلوچستان ءَ مرچی باندا 2 روچ چھٹی ایں۔ اے خط ءَ ما مرچی نوشتہ کناں ہم آ پہ منڈے ءَ روت و سرکار ءَ سر بی۔ کلچر ڈپارٹمنٹ ءِ واجہ جمیل بلوچ صاحب ءِ گوما منی گپ بوتہ، آ واجہ ءَ پد من وت ہم دوشی ہم مئے گپ بوتہ۔ ما شمئے خط مارا سر بی، ما آئی ءِ واستہ جہد کناں۔ یک کہ آئی ءِ علاج ءِ واستہ، دومی چونکہ وت ہم غریبیں مردمے، تو آئی ءِ مالی کمک ءَ۔ تو ما سرکار ءَ را وتی درخواست ءَ دیم دئیں و وتی ہم جہد و جفا کنیں۔ و ہرچی کہ مئے دست ءَ بی، ما آئی ءَ را اے گرانیں ساعتاں، اے سکیں ساعتاں، نہ صرف عبداللہ ثنا، بلکیں درائیں بلوچ ازمکار، بلوچ گشندہ، ازم ءِ پڑا گوں تعلق داروکیں، ہر ادارہ ءِ وتی یک مینڈیٹے بی، مئے یک سیاسی مینڈیٹ ایں۔ ما آئی ءَ را راج ءِ کمک ءَ گوں عبداللہ ثنا ءِ کمک ءَ کنیں، آئی ءِ دست گریں، آئی ءِ جنجال بوگ ءَ نیلیں، ہرچی کہ مئے وس ءُ واک بی۔ ٹھیک ایں، باز جوانیں گپ اتاں۔ تو باز بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ جہد ستا کرزنت اور اے ردا ماشاءاللہ شما کہ استیں اے ذمہ واری گرانیں، من گوشاں کہ یک ذمہ واری وتی باسکاں زرتا اور شما شریں وڑی ءَ پیلو سرجم بوتگے اور ما تئی لک منتوار ٹیم کشگے، مارا ٹیم دیگے اور مئے گلیں گوشداروکاں وشنود کنگے۔ وژنام بات ئے قدیر صاحب۔ جی، لک منت۔ مئے گوما ہمراہ داری کنگا ات بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ سرکماش گلزار گچکی صاحب۔ او گلزار گچکی صاحب گوشگ ات کہ ما زوتاں چہ زوت آئی رابطہ ءِ توکا ایں، بزاں عبداللہ ثنا۔ انچو کہ ما مرچی مئے بنگپ و سرحال ہم عبداللہ ثنا ءِ ازم ءِ بارہ ءَ انت اور آئی ءِ سوتاں ہم ما گیشاں چہ گیش پر کنگ ءِ جہدا ہم کنیں اور شمئے گوشانی ہم ندر کنگ ءِ جہدا ہم کنیں۔ اگاں شما مارا ٹیلیفون کنگ لوٹے، اے ردا ہم شما مارا ٹیلیفون، مارا گوانک کت کنے۔ مئے نمبر انت 0852 4143 اور 70 ءِ سرا شما گوں ما نزیکی کت کنے۔ مئے بازیں گلیں گوشداروکانی کلوہ حال ہم استاں، آہاں بھی ہوار گیجیں۔ ٹیلیفونی گوں ما جڑتا، چارانی کہ چہ کجا چی گوں ما جڑتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، من اکرم ساحر چہ پلیں شادی کورا چہ گوں تو ہمراہ داری کنگا۔ جی جی، پلیں شادی کورا چونیں موسم؟ لیوار ایں سر، گرم ایں۔ یا، انو لیوار ایں، مارا گوریچا کشت، تو شے لیوار ایں۔ مئے کرا لیوار ایں، گوریچ ہم چلگ ایں۔ اچھا، گوریچ ہم چلگ ایں، لیوار ایں۔ اے چون دو لیوار ایں نم۔ دو دو سوب شما کنگ ایں۔ خیر، لیوار ایں کہ گرم ایں، گرمیں موسم ایں اور بزاں ہشک انت ہم موسم، ہمے کہ گوات کشی سیر بین لہر شیر گوشاں۔ تو مارا بگوش کہ عبداللہ ثنا مئے علاقہ کیچ تربت ءِ شنزدر ءِ نندوک انت اور آئی ءِ آواز ترا چون دوست بیت اور آ مرچی واندا نادراہ انت اور آئی ءِ بارہ تو چی گوشئے؟ جی سر، ما بچاریں بلوچی زبان ءِ کجام ہم گشندہ بہ بی، شاعر بہ بی، پہ مئے زبان ءَ قابل احترام انت، بلے مئے بدبھتی ہمیش انت کہ ما وتی شاعرانی، گشندہانی عزت و احترام ءَ وت سرپد تننگتا نہ ایں۔ جی۔ چوکہ کامران داد ایں، دو سئے رندا بے عزت کنگ بوتا، اسٹیجانی سرا لائینگ بوتا، سلیم امین بوتا۔ جی۔ چوش مہ بی کہ بایدیں وتی زبان ءِ گشندہاں، شاعراں انچو قابل احترام کت نہ کناں، بے عزت آیاں پروگرامانی تہا مہ کنیں۔ باید ہمیش انت۔ تئی لک منت وار آہگ ءِ گوں ما ہمراہداری کنگ ءِ، دیوان ءِ تہا بہر زورگ ءِ، گوں دل ءِ جہلانکاں منت واراں۔ ہمے رنگا دگہ یک ٹیلیفونے گوں ما جڑتا، چارانی کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام واجہ۔ جی، پلے پشت ءَ پرچا اتکگے؟ راہ بند واجہ، ڈنگر داتگا۔ گڑا اے جذباتی بن، زہر بنا۔ آ دگہ مردم زہر بنا۔ زہر نہ باں۔ اچھا، نہ باں شنکو۔ چے گوشگ لوٹے؟ مئے ازمکارانی بارہ ءَ مرچی ما گپ جنگ ءَ ایں کہ ایشاں قوم ءِ واسطہ یک مزنیں جہد و جفاکشی کتا۔ ایشاں وتی قوم ءَ را کہ استیں سوت و پربند اشکنائینتا اور آہانا زندگ داشتا۔ ایشانی جہد ستا کرزاں، بلے مری دورا کہ استیں اب نادراہ ہم بیماراں۔ ایشانی بارہ تو چے گوشگ لوٹے؟ واجہ، ایشانی و جہد واقعی ستا کرزاں کہ ماشاءاللہ پہ زبان ءَ اشاں روچ شپ یک کرتا، انچو جہد کرتا، انچو دیما آورتا۔ بلے ما اے گوشگ لوٹیں کہ ما وتی جند ءِ جامگ جیگ ءَ بگریں بچاریں۔ واجہ ہدا منا اے چم، اے آزا، اے صحت داتا، ما ایشانی قدر و قیمت ءَ نزاناں، ما ایشانی مقصد سنبھالگا نزاناں۔ ما دومی کجام بلوچ ءِ وتی زبان ءَ کہ انچو جہد کنگا انت، دیما آرگا انت، آئینی کجا قدر و قیمت ءَ زاناں؟ ٹھیک ہے۔ مارا لوٹی کہ ساری ءَ ما وتی جند ءِ جسم ءِ قدر ءَ بزاناں، ایشی آس ءِ توکا مسوچاں، برباد مکناں، ایشی بسنبھالاں۔ جی، ٹھیک ہے، بالکل۔ نوں ما باز آیاں سنبھالت کنیں، ما وتی جند ءَ سنبھالت کنگا نہ واجہ۔ جی، ٹھیک ہے، بالکل۔ تئی مئے مستریں کمزوری ہمیش ہے۔ مئے مستریں کمزوری ہمیش ہے۔ لک منت، لال دیدار آہگے۔ پدا آنگورے مردم جذباتی بوگن کہ رنگ کنگا نا نمبر ءَ۔ السلام علیکم، کئے چہ کجا چے؟ وعلیکم السلام، رحیم ہمراز پل شبل نگورا۔ بالکل سر، کہ تو مرچی یک ہنچیں شخصیت ءِ بابت ءَ گپ ءُ تران کنگا ئے کہ مئے دل لوٹی کہ ما ہم آئی ءِ بابت ءَ کمو گپ ءُ تران بکنیں۔ جی، ٹھیک ہے۔ اور چونکہ واجہ گلزار گچکی ءَ باز جوانیں وڑی ءَ گپ جت، تو آئی ءَ بلوچ قوم، بلوچ راج، بلوچ گشندہ، شاعر، نبشتہ کار شریں وڑی ءَ ساڑاتا کہ مارا آہانی مدد کنگی گیں، مارا آہانی کمک کنگی گیں، ما انشاءاللہ آہانی مدد کنگ ءِ واسطہ ساڑی اوں، ما سرکار کرا بھی درخواست کتا۔ او گلزار گچکی ءِ جہد ستا کرزاں پہ بلوچ قوم، بلوچ راج ءِ واسطہ۔ او باید کل بلوچ راج کہ چو گلزار گچکی ءِ واجہ اسحاق خاموش او دگہ ہما سنگت کہ استاں، آ بلوچ قوم ءِ واسطہ، بلوچ راج ءِ واسطہ جہد کنگا، آ ہم چو جہد بکناں گوں۔ جی، بالکل، بالکل۔ ما بچارے کہ عبداللہ ثنا بلوچی زبان ءِ ہما توتی لسانی گشندہ ایں کہ آئی ءِ شعر سوت مدام مئے دلانی توکا زندگاں۔ او آ مرچیکیں دور توکا کہ اللہ پاک آئی ءَ را یک نادراہی داتا، کہ آئی ءَ بیماری داتا، کہ دل ءِ یعنی کہ جگرانی نادراہی آئی سرا مرچی اتکا۔ گڑا باید ہمیش کہ مئے بلوچ قوم، بلوچ راج، بلوچ کلچر، بلوچ ثقافت، بلوچ دود ربیدگ دراہ یکجاہ بہ بی، یک مشت بہ بی۔ واجہ عبداللہ ثنا ءِ تہنا اناں، بلکہ کل بلوچ گشندہانی، کل بلوچ شاعرانی، نبشتہ کارانی، اداکارانی، فنکارانی شریں وڑیا مدد و تعاون ءَ بکنت، تاکہ آہانی یک دردے دوا بہ بی۔ بقول لال دیدار ءَ یک گپے جتے، لال دیدار گپ منی دلا لگے، بقول فلانی ءَ گوشتے کہ ما وتی قدرا کت نہ کنیں، ما دومی مردم ءَ چون قدرا کنیں؟ لال دیدار، اے گپ بالکل تئی بجا ایں کہ ما دگر ءَ قدرا کت نہ کنیں، بلے مارا دگر ءِ قدر کنگ لوٹی۔ ما وت اگاں ہرابیں، اگاں ما ناہچیں، ما نزانیں کہ ما وتی بلوچی ءِ چپ ءُ راستا نزانیں، بلے عبداللہ ثناء ءِ وڑیں مردم کہ مرچی وتی گشندہی پڑا اتکگاں، بلوچی زبان آہاں نامدار کتا، بلوچی زبان آہاں رشنا کتا۔ مرچی کہ آ یک مریضے ءِ آماچ ءَ، باید ہمیش کہ ما ہم وتی دست ءَ کیسگا ببریں، آئی ءِ مدد ءُ کمکا بکنیں۔ و ہمے مردم کہ یورپی ملکاں نشتگاں، ڈنی ملکاں نشتگاں، بلوچ دود ربیدگ گپا جناں، بلوچ ثقافت گپا جناں، بلوچ غیرت گپا جناں، آہاں ہاں الما عبداللہ ثناء ءِ حال سر بوتگ کہ عبداللہ ثناء مرچی نادراہیں و یک مریضے ءِ آماچ ءَ، آہاں ہم یک شریں وڑیا ڈنی ملکانی ہما بلوچ کہ استاں جاہ مننداں، باید عبداللہ ثناء ءِ شریں وڑیا مدد ءَ بکناں، شریں وڑیا کمک ءَ بکناں۔ عبداللہ ثناء یک گشندہ یے، آئی ءِ مثال بیمار بوگ، آئی ءِ تاوان بوگ پہ بلوچ قوم ءَ، پہ بلوچ سرڈگار ءَ، پہ بلوچ راج ءَ یک بلاہیں گپے بی، یک تاوانی گپے بی۔ و باید ہمشی ہرچ مردمے کہ منی توار ءَ گوشدارگیں، یک بانکیں گوارے، مکہیں ماتے، یک شریں مردمے، لیڈرے، زانتکاریں کواسیں مردمے کہ مرچی کہ آئی کر ءُ کشاں نشتہ، آ باید عبداللہ ثناء ءِ کرا برو، آئی ءِ حال پرسی ءَ بکن، آئی ءَ را حوصلہ افزائی بدا، آئی ءِ مدد ءُ کمک ءَ بکن۔ او بلکہ آئی ءَ را دل وشتر بی، انچو گوشاں کہ بیمار ءَ یعنی کہ اگاں درد سوا نہ بی، بلے آئی ءِ ہاتر وش بی۔ ہاتر وش بی اور عیادت کنگ ثواب ہے۔ اچھا، رحیم ہمراز، رحیم ہمراز، اے دمانا ریڈیو توار چون ایں؟ کمو شرتر بو؟ توار بالکل سر برابر ہے، ماشاءاللہ شوق ہیں۔ اچھا، صاف ہیں۔ لک منت وار آہگے گوما ہمراہداری کنگے اور میں گوما رحیم ہمراز ہمراہداری کنگا ہات اور مرگا گوں سنگتی منی دنیا ءَ چیر دنت، بارت ملکموت کجا منی ارواہ ءَ چیر دنت۔ ہر جاہ کہ وانگ باں ما وتی دستا جناں دلا، ہما کشک راہ بیت پہ من رنگراہ ءَ چیر دنت۔ جیو۔ عبداللہ بہ بی یا مئے بلوچی ءِ کجام بھی گشندہ بہ باں۔ جی، اسحاق اسد۔ گشندہ مئے زبان ءِ و مئے راج ءِ ترجمان آں۔ جی، ٹھیک ہے۔ ما ہمے گشندہ ہما شاعرانی سوتاں گشاں، آہانی ہمے گشتگیں آواز لوگ لوگ ءَ سر بی۔ جی، جی۔ انچیں مردم بلکیں ہستیں کہ آ وانگ نہ زان، بلے ہمے گشندہانی شعراں اشکن، جی۔ آ چہ گوشا کہ اشکن، مثلاً کہ من کتاب وانگ نہ زان، بلے آ گشندہ زبان ءَ گوں وتی ہما لوگ لوگ ءَ سر کن۔ ٹھیک ہے۔ ما اگاں دومی نیمگ ءَ بچاریں، عبداللہ ثنا بلوچی زبان ءِ یک وش تواریں گشندہ یے۔ صحیح ہے۔ و عبداللہ ثنا بہ بی یا دگہ گشندہ بہ باں، گشندہ ءَ وتی گیشتریں زند پہ میوزک ءَ ندر کتا، پہ زبان ءَ ندر کتا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بلوچی ءِ پنکار گیشتر انچیں پنکاراں کہ آ گریبیں لوگ ءَ چہ تعلق داراں۔ صحیح ہے۔ بلے آہاں وتی زبان ءَ گوں مہر استیں، آ گوشاں کہ ما چیزے پہ وتی زبان ءِ واسطہ گوشیں۔ و آہانی جہد گیشتر ہمیش ایں۔ بلے مرچی عبداللہ ثنا ءَ چہ ابید ما پشت برویں، حکیم بلوچ یا الہی بخش الک گوادری یا عبدالعزیز، بازیں فنکار انچو بیمار، رحیم بخش ناز۔ رحیم بخش ناز۔ و اے و ذمہ داری استیں ہما گورنمنٹ ءِ بھی۔ ٹھیک ہے۔ کہ مئے گشندہ یک شریں نگاہی ءَ بچاری۔ صحیح ہے۔ بلے چونکہ عبداللہ ثنا ءَ وتی دست پہ راج ءَ شاورتا۔ صحیح ہے۔ و عبداللہ ءِ جند ءِ گوشگیں، وتی جند ءِ عبداللہ ثنا تقریباً 2 ماہ پیسر آئی گوشگیں کہ منی قوم ءَ منی مدد کتا۔ جی، جی، بالکل۔ و شریں وڑی آئی ءَ خاص کر منا آئی گوشتگ ات، ما قوم ءَ چہ گلگ دار نہ آں۔ آئی ءَ گو من قوم ءَ چہ گلگ دار نہ، قوم ءَ منی مدد کتا۔ صحیح ہے۔ بلے قوم باید عبداللہ ءِ مدد ءَ انگت بکن، پرچہ کہ عبداللہ، من ہمے سرپد باں، عبداللہ من شریں وڑی ءَ زاناں، عبداللہ چونیں لوگے ءَ تعلق داری، چونیں غریب حالتیں مردمے۔ صحیح ہے، صحیح ہے۔ او باید قوم و سک مزن ہے۔ بلوچ چاگرد سک پراہ و شایگان، قوم دو دو کلدار بکن۔ ما نگوشیں کہ آئی ءِ مرگ ترے۔ پیسہ آئی ءِ مرگ ءَ نہ ترینی، بلے اللہ تبارک تعالی ءِ کرا تئی ثواب استاں و آ گار نہ بی، بے ثواب نہ بی۔ بالکل۔ بے ثواب نہ بی۔ دگہ یک گشندہ چاری واقعی کہ عبداللہ، ما مثال، قوم مارا برز سمجھگائیں۔ آ دگہ گشندہانی حوصلہ بی۔ جی، جی۔ و چو کہ عبداللہ مرچی اگاں اے وڑا چو الہی بخش الک وڑا بے دردی بروتیں، آئی مدد تا کس مکن۔ صحیح ہے۔ گڑا ایندگہ گشندہ دلپروش باں۔ مارا لوٹی شاعر بہ باں، گشندہ بہ باں، یا چاگرد توکا ہرچ وڑیں نزوریں مردمے ہستیں، ما آئی ءِ ہزمت ءَ باید بہ کنیں۔ جی، بالکل۔ مردمے کہ دست ءَ یک چیزے نہ چیزے بی آئی ءِ مدد و کمک ءَ بکن۔ جی، لک منت اسحاق اسد، آہگ ءِ اور عبداللہ ثناء ءِ بابت ءَ جوانیں گپانی جنگ ءِ۔ اے مرچیگیں سرحال مارا قدیر جان۔ جی۔ عبداللہ ثناء ءِ یک گانا ءَ من گوشدارا انت۔ سوتے، ٹھیک ہے۔ سوتے او یک سوتے مجید۔